Subscribe my YouTube channel Sindhi Tips. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سپاهي عيسيٰ خالي آهن کيسا. کيسا خالي ڪونه اٿو تڏهن ته ڊيوٽيء ۾ غفلت ڪري رهيا آهيو. انهي غفلت جي معنيٰ ته ٻڌايو. سپاهي سومر، مان صوبيدار آهيان، ماستر نه آهيان جو توهان کي ڏکين لفظن جي معنيٰ ٻڌائيندو وتان. ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي ڪبي. اسان توسان ڳالهايو؟ مان به ڪنهن سان ڪو نه ڳالهايو آ. ۽ باقي اهو ڪنهن کي چئي ته ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي ڪبي. مان ته مڙئي اهو هوائي فائر ڪيو هو. ڪيس ٿورو وڏو هجي. ڌاڙي، ڦر، چوري واري معاملي تي منهنجو پيٽ ئي نٿو ڀرجي. اڙي بابا وڏو ڪيس آ، ڳوٺ ۾ گڙٻڙ ٿيڻ جو خطرو آ. سيٺ ڌنو صاحب، صفا وڏو خطرو هجي ته ٻڌايو، مان ڏهه ٻارهن ڏينهن موڪل ڪري وڃان. گهوٻاٽو تنهنجو پيء آ؟ الحمدلله فقط ۽ صرف منهنجو پيء آ. ٻئي ڪنهن کي پيء نه هجي ته اوڌارو وٺي سگهي ٿو، ٻه ٽن ڏينهن لاء، پر وٺندوسانو مان واپس. اهڙو پيء مارڪيٽ ۾ ٻيو ڪونه ٿو اچي. آخري پيس آ. مان وڏو گند ڪرڻ وارو هان. اڙي ڳوٺ به اسان جو، وري روڪيو به اسان کي ٿا چئو، اها ڪهڙي فضيلت آ؟ هل بابل هل، هل، ڇا ڪندوسانس؟ ڪونه ڇڏيندوسانس. ڊراما سوپ سيريل.